السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو، خوش باش ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں تساں نا میزبان معین خلیل، تے تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ جس طرح کہ اساں اج کل تساں نال پراپر ویڈیو شیئر کری رہے ہیں۔ اج جیڑی ہے نا ساڑے اس سکول نے حوالے نال ہی کہ اج 10 کلاس جیڑی ہے نا اتھوں جائی رہی ہے، لاسٹ ڈے ہے اس نا۔ اس نی پارٹی ہے تے نال نال تساں کی دساں جے کیسا اتھا جیڑا مطلب پارٹی نے ارینجمنٹ، ظاہری گل ہے جلے 10 کلاس جانی ہے اتھوں نویں آلیاں نا حق بننا انہاں کی پارٹی دینے نا۔ تے او جیڑی پارٹی ہے اس نا تساں کی پورا اساں ویو کراساں انشاءاللہ، تے نال جانا اساں تساں کی نال نال جیڑا اس نے جتنے بھی معاملات زندگی ہوسن او ہی دساں۔ تے آخر پر جانا 10 کلاس نے جیڑے کچھ بچے آئے ہوئے انہاں کولوں انٹرویو کرساں انشاءاللہ۔ تے انہاں کولوں جیڑا پچھساں تے انہاں کولوں انہاں جیڑا نا دلاں نے حالات و واقعات پچھساں کہ او کیسا محسوس کری رہے اس ٹائم۔ تے پارٹی نی طرف تے تساں انجوائے کریا۔ اگر یہ ویڈیو پسند آئی تے لائک لازمی کریا، ساڑے چینل کی لازمی سبسکرائب کریا۔ جلو جی۔ میرے دل کی یہ دعا ہے، کبھی دور نہ تو جائے، تیرے بنا ہو جینا، وہ دن کبھی نہ آئے۔ میرے دل کی یہ دعا ہے، کبھی دور نہ تو جائے، تیرے بنا ہو جینا، وہ دن کبھی نہ آئے۔ یارا تیری یاری کو میں نے تو خدا مانا، یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ، تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ، تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ۔ یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ۔ تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ۔ یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ۔ میری زندگی سنواری، تجھ کو گلے لگا کے، بیٹھا دیا فلک پہ مجھے خاک سے اٹھا کے۔ یارا تیری یاری کو میں نے تو خدا مانا، یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ، تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ، تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ۔ یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ۔ تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ۔ یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ۔ تساں ایک واری بچے یار۔ ہاں۔ ہاں، تساں نویں آلے جانا۔ تھوڑا، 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 تھوڑا۔ تھوڑا، تھوڑا، بالکل۔ ہاں، بننی بھی، بننی بھی۔ چلو، چلو۔ زین، زین، مکا، مکا۔ چیکو۔ چیکو۔ نال آپو وی کھاؤ تے نال انہاں کی کھوا لو۔ ایزی کم ہے۔ میں ویڈیو بنانا پیا۔ تے کہتے بندہ جڑا، جس کپے تکے دے، اس نے سٹائل تکے دے۔ کیا تک بنی کو خراب ہو گیا۔ زینے تو اگوں بچی جا ہاں۔ زین ادھر، منہ ادھر کرے ہاں۔ ادھر، ادھر۔ اس دا منہ۔ بس، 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 بس۔ شکر ہونا ہے تاں کوئی زیادہ نہیں ویسی طرح۔ ماشاءاللہ سالی۔ شکر ہونا نا۔ اوئے، اے ویڈیو بنائی۔ بنٹھن گے مٹیاراں آئیاں، آئیاں پٹولا بن کے۔ میری راہیں تیرے تک ہے۔ ساتھ چھوڑوں گا نہ تیرے پیچھے آؤں گا۔ میرے سوہنیا، سوہنیا وے، وے ماہی میرا کتھے نہیں او دل لگنا۔ دل کا دریا بہہ ہی گیا، عشق عبادت بن ہی گیا۔ خود کو مجھے تو سونپ دے، میری ضرورت تو بن گیا۔ ساتھ چھوڑوں گا نہ تیرے پیچھے آؤں گا، چھین لوں گا یا خدا سے مانگ لاؤں گا۔ تیرے نال تقدیراں لکھواؤں گا، میں تیرا بن جاؤں گا، میں تیرا بن جاؤں گا۔ بات دل کی نظروں نے کی، سچ کہہ رہا تیری قسم، تیرے بن اب نہ لیں گے کبھی دم، تجھے کتنا چاہنے لگے ہم۔ خود سے ناراض ہوں، کیوں بے آواز ہوں، میری خاموشیاں ہے سزا۔ دل ہے یہ سوچتا، پھر بھی نہیں پتا، کس حق سے کہوں بتا۔ جاں وی چھوڑ کے نا تیرے نال رہنا وے، تو شنگار میرا، تو ہے ماہی گہنا وے۔ ہائے دوری ہے ویری، جنا تو میرا، اونی میں تیری۔ جی ویورز، جس طرح کہ تساں انجوائے کیتا ہوسی پارٹی کی، تے ساڑے کول موجود ہے اس ٹائم 10 کلاس نے ترے بچے ہی ہے۔ ایک بچہ جڑا اج غیر حاضر سا، یہ گل ہی۔ جی ہاں۔ بڑا اساں اس نی کمی محسوس کیتی ہے سرفراز صاحب، یہ گل ہی۔ یہ گل ہی جی، بڑی کمی محسوس کیتی اس نی۔ تے اساں سنگی واسطے جڑا نا، او جڑا سا سنگی سا، اساں اس واسطے یہ آخنے کہ چلو نہیں اچھی سکیا، لیکن ماشاءاللہ جی، جس طرح 9تھ کلاس پارٹی دتی ہے، ماڑے اندازے نے مطابق تے سب تھی عمدہ پارٹی سی، لیکن کہ 10 کلاس نے بچے جڑے نا، سرفراز، اویس تے رمیز، اساں انہاں کولوں پچھساں کہ انہاں کیسا اتھا انجوائے کیتا اس پارٹی کی، تے نال انہاں نے جڑی 9تھ کلاس سی اس حوالے نال۔ ظاہری گل اے، ایک بندے جتھا کافی عرصہ گزاریا ہے، اتھا ظاہری گل جڑا بندہ اتھوں جانا نا، دلے وچ بڑا دکھ ہونا، سٹاں پینیاں دلے وچ۔ دل ترٹنا والا بندے نا دکھ ہونا۔ تے انہاں کولوں پچھاں، ظاہری گل انہاں چہرے تے مسکراہٹ آ رہے۔ اویس صاحب وی ماشاءاللہ، انہاں مسکراہٹ ہی لائی تھی ہے چہرے پر، لیکن جڑا درد آنا اندر آ، او ظاہر نہیں ہونا پیا۔ چلو جی، اساں پچھنے رمیز صاحب کولوں جے پارٹی نے حوالے نال انہاں نا کیا نظریہ ہے؟ پارٹی نے حوالے نال تساں دسو جی۔ کی پارٹی کسے نہیں دتی۔ ٹھیک ہے جی۔ اے جب پہلی دفعہ انہاں اچھی پارٹی اتنی دتی۔ اچھا۔ تے اس تو بعد جتنے بھی ہیں سارے اچھا، ظاہری گل ہے، اس ٹائم سہی ہسنے آواز اسی، ظاہری گل بچے انجوائمنٹ بھی کرنے پے۔ بالکل۔ ظاہری گل لاسٹ ڈے آ انہاں نا تے انجوائے کرنے۔ تے ماشاءاللہ جی، بڑی عمدہ پارٹی ہوئی، بڑا ہی مزہ آیا اساں کی۔ بالکل۔ تے ظاہری گل ہن اساں پچھنے انہاں کولوں، اویس صاحب کولوں۔ اویس صاحب، ظاہری گل ہے، بڑے تاثرات دکھی ہونے۔ یہ گل ہے، اتھا اتنا عرصہ پڑھیا، پھر ظاہر دکھ تاں ہوسی ہے نا۔ تا کیا تساں نے اس ٹائم کیا فیلنگ کی؟ اکھیاں سوئیاں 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 کٹ دسنیاں پیاں۔ کیا پتہ ہن، کیا پتہ کیا مسئلہ ہے، لیکن اکھیاں انہاں نیاں سوئیاں سوئیاں کٹیاں۔ کیا پتہ ہن راتی نا جگراتا ہے یا بخار آ یا پھر انہاں کی جانا۔ سالے مرچی جانے نا دکھ آ۔ سالے مرچی سی۔ کوئی جانے نا دکھ آ۔ جانے نا دکھ آ۔ چلو جی۔ ظاہر ہے دوستاں یاراں سنگ ترٹی جانا۔ تے چلو، اے تاں ہر، جس طرح کہ ہر اس طرح کلاس اتھوں جانی۔ اے تاں ایک مطلب کہ ایک روایت ہی۔ اے روایت ہی۔ چلو، صحیح ہے۔ چلو جی، صحیح ہے۔ تے ہن اے گل ہے کہ ساڑے کول موجود ہے جی کاشف صاحب، ادھر نائنتھ کلاس جیڑی ہے نا ساڑے کول موجود ہی۔ ایک تاں ہے جیڑا زین آئے سی، تساں ماڑی اکثر ویڈیو تکیا ہوسی۔ تے پچھے آؤ، تھوڑا جہا پچھے آؤ۔ اے بندہ جیڑا نا، جلے جیڑا نا ویڈیو لچ ماری جانا ہونا، جلے تساں پچھے جیڑا نا، جلے اساں انٹرویو کرنا سا، اولے اے وی وچ بولنا سا۔ تے سب توں پہلے جی، جسے 10تھ کلاس، 10تھ کلاس ادھر تساں کہنا ہے، انہاں شکریہ ادا کری چھوڑو چنگے الفاظ وچ، انہاں یاد کری چھوڑو تے پھر جے میں انہاں کول جاؤں۔ ہم سب آپ کا بہت شکریہ ادا کرتے ہیں، تھینک یو، تھینک یو۔ آپ نے ہمارے لیے اتنا کچھ کیا۔ آپ نے بہت اچھی پارٹی دی ہمیں۔ تھینک یو۔ Very, very thank you so much. Thank you very much. اچھا جی، کہنا ہے ساڑے کول موجود ہیں امان صاحب۔ امان صاحب جی، کہنے جی، کیا تساں اس پارٹی واسطے ظاہری گل ہے، نس دوڑ چنگی ہونی ہے۔ اے دسو کہ اس پارٹی نا مطلب مین جڑا بندہ آیا جس مطلب اسی نس بھج کیتی تے نال جانا مطلب پیسے، اہم کردار اس وچ کیڑے بندے ادا کیتا؟ تقریباً ساریاں ہی جڑا نا نس بھج کیتی تے اتھے جیاں پہنچے آں، پارٹی دتی نہیں۔ حالیں وی اس طرح نی اساں سی پارٹی نہیں ہوئی، ٹھیک ہے۔ پھر وی جڑا نا جزاک اللہ اساں انہیں چنگا کھانا کھوایا۔ ماشاءاللہ جی، انہاں کوشش کیتی ہے تے پھر ایک کوئی بندہ سو کوئی مین جسے رکھنا چاہنے ہو جڑا، جسے اس پارٹی کی، مطلب کہ اتھے اس بندے نی وجہ نال اے پارٹی جڑا اس مقام تک پہنچی ہے۔ جڑے اساں نے استاد ہے، جڑے سر اور سر شفاق اور زیادہ انہاں نا ہاتھ سا اس مارے اساں نے اے جڑا نا پارٹی جڑا نا ہوئی۔ ہاں۔ ظاہری گل ہے، سر شفاق صاحب پرنسپل ہے، ویڈیو سن تک کیا ہوسی تے ہن اے گل ہے خان صاحب۔ اچھا جی، خان صاحب۔ خان صاحب کولوں میں پچھنا، خان صاحب، جلے وی ہونا نا، تساں سائیڈ پر ہو۔ خان صاحب، 10 کلاس جائی رہی، ٹھیک ہے۔ تساں کیا اس ویلے فیلنگ تساں نی؟ فیلنگ ویری بیڈ۔ ویری، ویری بیڈ۔ یہ خوشی ہونی کیاں کہ جنہیں سارے بچے اساں نے اگے جان، بہت ترقی کرن لگا۔ ٹھیک ہے۔ تے اچھا، اساں نے سارے بچے اگے کالج جان، یونیورسٹیاں جان۔ اچھا۔ تے پھر تھوڑا جہا افسوس ہونا کیاں کہ بچے 2، 3 سال ہی ہوئے، اے تقریباً شک آ ماڑے خیال وچ تقریباً باہر چھوٹے جیسے نرسری جیسے داخل ہوئے۔ نرسری داخل ہوئے۔ کم از کم تقریباً 1.5 سال ہوئی گیا انہاں نال۔ 12 سال ہوئی گئے انہاں کی ایک جاب گزارنے، یہ گل ہے۔ ہاں جی۔ تے اے تاں انہاں کی پتہ، جس طرح بندہ ایک دیہاڑا گزاری تے کتنا دکھ ہونا اتھوں مڑی جانا۔ تے اے تاں 12 سال سے۔ چلو جی، اساں یہ ساری بیسٹ وشز ہی نہیں، اللہ کامیاب کرے، زندگی نے ہر میدان ہی نہیں کامیاب کرے جی۔ دعا کرساں اساں، خان صاحب نماز پڑھی، دعا کرنی نا واسطے جے پاس ہوئی جان، ٹھیک ہے؟ کچھ بچیاں وی محنت کرنی ہے، کچھ اساں وی محنت کرنی ہے، دعا کرنی ہے، تے کچھ تساں بچیاں وی۔ ہن مانو انہاں نے ٹائم بہت گھٹ رہی گیا جی، تقریباً 10 تو 12 دے رہی گئے پیپر انہاں نے، تے اللہ انہیں کامیاب کرے۔ آمین جی، آمین۔ تے اساں نے سارے بچے یونیورسٹیاں، کالج، زندگی نے ہر میدان ہی ٹاپ کرن۔ اچھا خان صاحب، چلو اے تاں گل ہوئی گئی، ہن دسو کھانا کیسا بنتا سا؟ کھانا جی سچی گل باں یا جھوٹ ماراں؟ دوئے۔ سچی گل ہی کھانا تاں ٹھیک سا جی، جے جھوٹ ماراں تاں بھی پسند نہیں ہے۔ اچھا خان صاحب، کہنے ہو کہ اس پارٹی نے حوالے نال کہ ظاہری گل ہے کہ پارٹی ہر سالوں سال ہونی ہے، تے اج والی پارٹی تساں انجوائے کیتا کہ نہیں؟ ہاں، اج یہ پارٹی تقریباً میں 1.5 سال ہوئی گیا جی، اے دوئی پارٹی ہے، تے پہلی پارٹی نوں بنسبت اج پارٹی جنی نا کافی بہتر سی۔ ماڑے خیال ہی سب سی اے ہن بیسٹ پارٹی سی۔ ہاں۔ تے ماڑی وی پارٹی مشکل ہی کوئی ہے۔ جی خان جی، ماڑی وی جڑی پارٹی سی نا، اس سکول وچ ہوئی ہے۔ تے تساں نی پارٹی جڑی 10تھ نی ہے، او او ماڑی چھوہ چوئی کھادے کیا جی، اساں مالٹے شالٹے کھادے سی، ساری پارٹی یہ عام جی پارٹی سی اولے۔ انہاں اس ٹائم مالٹے وی جڑا بڑی گل سی۔ بہت بڑی گل سی جی اولے۔ اج تو کنے سال پہلے تساں نی پارٹی؟ ہاں، انہاں سوال آئی گیا جی، اج تے کنے سال پہلے تساں نی پارٹی ہوئی سی؟ 16 ہی اساں تقریباً پارٹی ماری ہوئی سی میٹرک۔ 2016۔ اچھا۔ 2016 ماڑی جڑی ہے نا ہوئی سی تقریباً، کرونا جلے شروع ہویا سا نا، 19 چ ہوئی سی پارٹی، اساں پارٹی کھائی تے گئے آں، پہلا پیپر دتا تے کرونا آئی گیا۔ بس اس کے بعد کرونا پاس ہوئی گیا، ہور کیا کریے۔ تے چلو جی، ہن امید ہے کہ اج آلی جڑی تساں ویڈیو بڑی پسند آئی ہوسی۔ تے ہن اگر کوئی اساں کول شارٹ رہے، او چڑھاساں، تے پھر تساں کی اینڈ پر ملساں۔ میرے دل کی یہ دعا ہے، کبھی دور نہ تو جائے، تیرے بنا ہو جینا، وہ دن کبھی نہ آئے۔ میرے دل کی یہ دعا ہے، کبھی ویورز، جس طرح کہ تساں چیک کیتے، اس ڈرون ویو وی چیک کیتے، باقی نا پارٹی نا وی تساں پورا جیہڑا تساں ویو کیتا، انٹرویو وی 10 کلاس نے، 9تھ کلاس نے، تے خان صاحب نا تساں سنیا ہوسی۔ تے ہن گھنساں اجازت۔ اگر تساں کی ساڑی ویڈیو پسند آئی، لائک لازمی کرے، ساڑے چینل کی سبسکرائب کرے، بیل آئیکن کی لازمی پریس کرے، تاکہ اچھنے آلی جتنی وی نویاں ویڈیو ہن تساں تک جلد از جلد پہنچن۔ تے ہن اساں انہاں کی نیک دعا نال اتھوں رخصت کرساں۔ تے گھنساں اجازت، فیر کسے نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک اللہ سوہنے نے حوالے۔